السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چرے توار را سبسکرائب نہ کتگ، گڑا المی ء سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹل ء۔ مئے مرچیگیں نوارے ٹائٹل ایں استاد مسلم حمل کہ آئی ء وتی ویلیم یعنی کہ البم نمبر 6 شنگ و تالان کتگ ء بی ایم سی پروڈکشن ء و آئی ء نام ء شنگاں ماں پر۔ نوں ما گپ جنیں کہ استاد ء سوت کجام بیتگاں، استاد ء شاعر کجام بوتگاں۔ استاد ء سوتیں نہ باں من بے تو گراں مل، اے کورس ء جتگیں شاعر بوتا ارشاد پرواز و دگہ یک سوتے شنگیں دنو مسکاں، شاعر بوتا خالق گل و دگہ یک سوتے منا یار مدے یل بیا بیا، شاعر بوتا بہار علی گوہر، دگہ یک سوتے شارا منا نیلاں تئی، شاعر بوتا عارف عزیز و دگہ یک سوتے نود شنزاں تئی، شنزیگ تئی، شاعر بوتا جعفر بارام، دگہ یک سوتے دل بے قراریں، شاعر بوتا علی جان داد و دگہ یک سوتے اللہ اللہ تئی، شاعر بوتا اکبر علی اکبر و دگہ یک سوتے پھلاں گوں چماں، شاعر بوتا مبارک قاضی و دگہ یک سوتے شنگاں ماں پر لالے، شاعر بوتا زبیر مختار، دگہ یک سوتے سرشپا دوشی دلبرا، شاعر بوتا منیر روشن۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی ء زیمر کار بوتا زہور خان زیبی، بینجو کمپوز کتا استاد رسول بخش فریدا، ریکارڈنگ کتگی شاداب اسٹوڈیو ء، مکسنگ کتا اشفاق ء، اشفاق محسن ء رضا ء و ریکارڈسٹ بوتا رضوان راجو، آڈیو ماسٹر حاجی آنل ماجدے بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد مسلم حمل کہ ما آئی ء ویلیم یعنی کہ البم نمبر 6 ء سرا گپ جا آ شنگ و تالان کتگ ات بی ایم سی پروڈکشن و آئی ء نام ء شنگاں ماں پر۔ اگہ شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ء المی ء سبسکرائب بکنی، پرچہ کہ ما وتی چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا شمارا سرپدی دئیں۔ سلامت باتیں۔